التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد، یا قائم آل محمد ادرکنی فی سبیلک۔ صل علی محمد وآل محمد۔ نعرۂ تکبیر۔ تھوڑا جیہاں جاڳ کے، مالک دا ناں بہت بلند ہے، بلند آواز نال سارے ٻولو، نعرۂ تکبیر۔ اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے ہر بندہ ٻولے، حیدری۔ علی علی مشکل کشا علی، مومن تے منافق دی پہچان علی۔ حسینیت، سارے ٻولو، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمناں تے لعنت، پاک سیدہ دے دشمناں تے لعنت، مولا حسین بادشاہ دے قاتلاں تے لعنت۔ صلوات ہک پڑھو، رل کے پڑھو، میں سئیاں دی ڈیوٹی شروع کراں جی۔ صلوات ہووے، اللہم صل علی محمد و آل محمد۔ ایویں ادھا ادھا فٹ اڳاں تھیو لالا، تھوڑے جیہے تساں نال تھیو، مہربانی۔ اتھیں ٻیٹھی جا تے، مہربانی۔ تساں تھوڑے نال تھیو، پچھوں تہاݙے نال رل آسن۔ کوشش کیتی اڳوں ٻیٹھا۔ ہر کم ہی دنیا ایڈوانس ہے، سمجھ نہیں آندی۔ مولا دی مجلس وچ بندے لک لک ٻہندن۔ یا تاں ݙردن جو متاں صلوات دی ڈیوٹی لڳ ونڄے نعرے دی۔ جیویں سئیں فرمیندن بھئی فجر والی نماز دا لوگاں کوں پتہ لڳ ونڄے نا اہمیت کتنی ہے، تاں ساری رات لوگ سمن نہ۔ کیݙا سوہݨا ناں ہے تہاݙے مرشد علی دا۔ تے 14 تے بندہ صلوات پڑھاوے، ڈیوٹی جیندی لڳی ہووے، اس توں وݙا ہے کوئی خوش قسمت؟ نعرۂ تکبیر، بلند آواز نال ٻولو، نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے ہر بندہ ٻولے، حیدری۔ علی علی مشکل کشا علی، مومن تے منافق دی پہچان علی۔ حسینیت، سب ٻولو، حسینیت زندہ باد۔ صلوات با جماعت پڑھو۔ دعا گو ہاں، مالک اللہ تہاݙے اس پرمقدس مقام تے ٹرایا منظور و مقبول فرماوے۔ میرے بھائی دی محنت، خرچ اخراجات، لنگر نیاز مالک اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ جو مومن بیمار ہن، دعا کرینداں، ذکر دا صدقہ مالک سوہݨی صحت عطا فرماوے۔ بے اولاداں کوں مالک ماتمی عزادار ٻچڑے عطا فرماوے۔ اہم دعا پیا منگداں، آمین آکھسو۔ ایں اوکھے دور اچ مالک حجت خدا 12ویں شہنشاہ دا جل ظہور فرماوے۔ کریم اللہ ساکوں سرکار دے متھے لڳݨ دے قابل بݨاوے۔ اور ہک ٻئی دعا ہی منگاں تہاݙے واسطے، جتنے مومن دل اچ کربلا و شام ونڄݨ دی حسرت رکھدے ہو، مالک اسے سال کربلا و شام دا زوار بݨاوے۔ ہمیشہ سادات دے ویڑھے وسن۔ حجت خدا 12ویں شہنشاہ دا مالک ہݨے ظہور فرماوے۔ وطن گھر ذاکر بݨ کے نہیں، بانی ہن دی وصیت نال نوکری ہے۔ دنیا دی کسے کتاب وچ نہیں لکھا ہویا جو محمد و آل محمد دے فضائل پڑھیندے پئن تاں بندہ ٻیٹھے ہی مجلس وچ ہووے تے سر ہلاوے تے ثواب تھیوے۔ او بسم اللہ، اللہ سوہݨی زبان عطا کیتی ہے، یا اللہ دے گھر وچ ٻولے یا 14 دے ذکر وچ ٻولے۔ مالک سلامت رکھے۔ اے اڄ آلی رات جیڑھی اڄ آوݨی ہے، بہت بڑی خوشی دی رات۔ یکم شعبان المعظم، برکتاں آلا مہینہ تے خوشیاں آلا مہینہ۔ تے اڄ آلی رات بہت بڑی خوشی دی ہے۔ میݙی اس سئیݨ دی آمد دی رات ہے، جئیں حسینیت بچائی۔ ہر پاسے حسین زندہ باد دیاں صداواں ݙیوائیاں۔ جناب عالیہ سئیݨ دی آمد۔ تہاݙا ساݙا اتفاق تھیوے نہ تھیوے، میݙا دل ہے میں مجلس دی ابتدا سوہݨے جیہے قصیدے توں کراں۔ اور قصیدہ ہی اپݨی شان، سئیݨ دی شان دا سݨواں، پیارا تے سوہݨا جیہا۔ ساراں دی ہے اجازت؟ کھلے چہرے نال صلوات پڑھو سارے۔ اللہم۔ آؤ بھائی۔ مہربانی سائیں۔ قصیدہ میں ہکو ہی پڑھݨا ہے، اوہی تہاݙے تے پورا تھی ویسی۔ رعایت نہیں، چاچا جی دعا کرݨی، کیونکہ میں تہاکوں ڈھیر ساری دعائیں کھڑا کریں۔ کھلے چہرے نال صلوات پڑھو سارے، اللہم صل علی۔ 12ویں شہنشاہ دی آمد و سلامتی واسطے بآواز بلند صلوات ہو جاوے۔ اللہم۔ او بسم اللہ، ہک صلوات بآواز بلند ہور پڑھو، بآواز بلند۔ عزتاں آلے بھرا پہنچ ڳئے تے میں ارادہ میݙا ہئی بھئی میں سدھا ونڄݨا خان سر تے ہئی، لیکن لالے آکھے جو پہلے اتھاں حاضری لاؤ تے بعد جتھاں دل آکھے ونڄے۔ اساں راہ توں گݙی پچھاں موڑی ہے۔ تے ایں مجلس توں بعد میں چار مجلساں تے ہور ڈیوٹی ݙیوݨی ہے۔ بس میں اتنا ہی پڑھساں جتنا تساں سݨسو۔ مالک سلامت رکھے، سدا جیوو، سدا سلامت رہو۔ اپݨی سئیݨ دی شان دا قصیدہ سݨاواں؟ قصیدے آلی صلوات پڑھو سارے۔ او سیدہ، سیدہ، دین دی ہے بقا، سیدہ، سیدہ، دین دی ہے بقا، سیدہ، سیدہ، مہربانی لالا۔ دین دی ہے بقا، سیدہ، سیدہ۔ ہتھ کھولے میݙا ویرو، ہتھ چہرے تے رونق گھنو نا بابا۔ قمر بھرا دعا کریں، بزرگ جیڑھے ٻیٹھے ہو سائیں۔ لالا جی۔ ہے بقا سیدہ، سیدہ۔ جیڑھا بندہ ثانی بچا ڳیا، کم از کم خان سر دے ویندے تائیں ارمان لڳا رہسی بھئی، سمجھ ہی تے پتہ نہ بولا۔ سیدہ، سیدہ دی، سݨے، ہے بقا۔ یکم شعبان آئی جڳ تے پنجتن دی گواہ سیدہ۔ بولو، ہتھ بلند کر کے بولو۔ کیا بات ہے بھائی، مہربانی بابا، ہتھ سلامت رہون بھائی۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ بسم اللہ کراں، ڳل ولا چکرے نا۔ سیدہ، سیدہ، دین دی ہے بقا۔ مرشد، بسم اللہ کراں۔ سیدہ، دین دی پچھلے جگہ ہے۔ سیدہ، سیدہ، دین دی ہے بقا۔ یکم شعبان آئی جڳ تے پنجتن دی گواہ۔ بولو، مل کے بولو حیدری۔ تہاݙیاں زندگیاں ہوون، طبیعتاں پریشان تاں نہیں پیاں تھیندیاں؟ لالا جی ݙساوݨا چاہنداں، جݙاں میݙی مخدومہ سئیݨ دنیا تے آئی ہے، زوار صاحب، ہویا کیا ہے؟ پوری توجہ کرݨی، میں پیا آہداں، جھول زینب دا زہرا جھلیندی رہی، حوا مریم لوری سݨیندی رہی۔ بولو۔ مہربانی بابا، مل کے بولو۔ بسم اللہ کراں، تہاݙیاں زندگیاں ہوون بابا، پوری توجہ کرݨی، میں پیا آہداں، جھول زینب دا زہرا جھلیندی رہی، حوا مریم لوری سݨیندی رہی۔ سݨیندی رہی۔ سر چم بھیݨ خوش ٻیٹھے ہن بی بی دے بھرا۔ مل کے بولو حیدری۔ مہربانی سائیں، بڑی مہربانی۔ اچھا، ہک ڳل دا جواب ݙیو، جیڑھے منہ گھٹی ٻیٹھے وے، کا شے ملی وے؟ میکوں جوان ہے تاں ہتھ کھڑا کرے۔ بھئی کیݙا سوہݨا ناں ہے تیݙے مرشد علی دا، جیندا ناں چایا ہک ختم قرآن دا ثواب نہیں، 16,000 ختم قرآن دا ثواب ہے میرے مرشد علی دا ناں چاوݨا۔ چلو کنجوسی نہ کراں قمر بھائی، ہک شعر ہور پڑھ ݙیواں۔ ݙساوݨا چاہناں، میݙی سیݨ دنیا تے جو آئی ہے، کردار کیڑھا ادا کیتا ہے؟ پوری توجہ کرݨی، میں پیا آہداں، سب یزیدی مقاصد تباہ کر ڳئی، پڑھ کے خود بیت زندہ بھرا کر ڳئی۔ گنگا بندہ نہ ٻولیسی۔ ہتھ چا حیدری۔ کیا بات ہے۔ مہربانی بابا۔ بسم اللہ کراں حاجی صاحب، پوری توجہ کرݨی، میں پیا آہداں، سب یزیدی مقاصد تباہ کر ڳئی، پڑھ کے خود بیت زندہ بھرا کر ڳئی ہے، بھرا کر ڳئی۔ حق دا پرچم شام دے شہر اچ ڳئی اے سیݨ لا سیدہ۔ علی، علی، مشکل کشا علی۔ مہربانی سائیں، مالک سلامت رکھے۔ ایݙا سوہݨا سݨدے پئے ہو، دل چاہندا ہے ہک شعر بزرگاں دے انداز وچ۔ چلو جیڑھے زبان نہیں ہلا سڳدے، تھوڑا ایں چا کرو۔ اے سر ہلاؤ چا، میکوں پتہ لڳے جو جیندے ٻیٹھے ہو یار۔ بابا بیٹھک دیرے تے بندہ ݙنڈ گھتے نا، کوئی فائدہ نہیں۔ واحد ذکر اہل بیت ہے جیندے وچ جتنا اچا ٻولیسیں اتنی اچی عزت ہوسی۔ سائیں سچ کھڑا آہداں۔ ہاں مقام ہوسی، مرتبہ ہوسی، مدینے والے سید تیݙے حق دی دعا کر کے ویسن۔ تے تساں پوہ والے مہینے سارے پسینے نے رکو نہیں وے ٻولیندے۔ اے تاں میں رلدا ملدا موسم ہے۔ چلو ہک قصیدہ میں تہاکوں ستویں اسمان تے سݨوینداں۔ بزرگاں دیاں بابا پڑھ نہیں سڳدے، مجال دی جاہ ہے، کوشش میں کرینداں۔ لالا جیڑھے بسم اللہ کرو۔ یا علی مشکل کشا علی، جیڑھے ایں ہتھ ٻدھی ٻیٹھے ہو، ہتھ نہیں چھوڑݨے۔ میں صلاح پچھی اے، سݨاواں نا قصیدہ۔ ہاں۔ لالا، بابا بسم اللہ۔ کیا بات ہے تہاݙے سݨݨ دی۔ وو یا علی جوڑی جیوی۔ ہاں۔ یا علی نجف چھوڑ، ایں وستی چا پچھلے نعرہ نہیں مریندے۔ ہتھ کھڑا کر کے حیدری، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں۔ مل کے ٻولو حیدری۔ بڑی مہربانی بابا، بڑی مہربانی، بڑی مہربانی، تہاݙیاں زندگیاں ہوون۔ پوری توجہ کرݨی، میں پیا آہداں، او حلالی۔ کچھی آلیاں، میݙے کول قسم چا چوا، اوئے علی دا منکر حلالی ہو ہی نہیں سڳدا۔ جیندے دل وچ علی دی او۔ قبلہ ڈائریکٹ ثانی پیا پڑھدا، پوری توجہ کرݨی، میں پیا آہداں، او حلالی سݙا۔ کیا بات ہے۔ علی دی بلا کوئی نہیں، جے علی دے برابر توں کمی کھڑے، ول حرامی جو ہویا، ہو گلہ کوئی نہیں۔ مہربانی بابا، بڑی مہربانی۔ چلو کنجوسی نہ کراں، شعر ہی پڑھ ݙیواں۔ ٻڈھڑے جو دعا تے جڑ ڳئن تاں دعا گھنوں نا بابا۔ کچھی آلے ہن، ڈھیر سارے بندے ہن، محمد و آل محمد دی محبت دل اچ ہے کوئی نہ۔ تے ہر سال ویندن بے بختے حج تے۔ نیتی ودن بھئی حج تے پئے ویندے ہیں تے حاجی صاحب سائیں ساݙی اتھاں ملاقات تھیوݨی اللہ نال۔ اللہ کوں ونڄ کے ملسوں۔ انہاں کوں سید مشورہ ݙیوݨا چاہندا ہے، سید دی صلاح من، اگر اللہ نال ملاقات کرݨی ہے تاں پہلے کربلا ونڄ۔ ٻولو، ٻولو، گونگے بندے کوں چھٹی ہے، جیڑھے زبان رکھدے ٻولو یار۔ مل کے ٻولو حیدری۔ اللہ نال ملاقات کرݨی ہے تاں علی دی محبت دل اچ رکھ، 14 دی محبت دل اچ رکھ۔ ایویں ویسیں تاں مویا تیکوں صلہ کیا ملݨے؟ پوری توجہ کرݨی، میں پیا آہداں، توں جو ہر سال لالا سر چوائے۔ اپݨے کیتے گناہ سر چا، آہدا کج ونڄ کر، جے علی نال ویر ای تاں سݨ حاجیا، خالی چکر ماریندے، صلہ کوئی نہیں۔ بابا راضی ٻیٹھے ہو؟ بس ایہو کجھ میں پڑھݨا ہئی، جتنا میں پڑھ ڳیاں۔ بھائی پہنچ ڳئے۔ جھولی چا کے تہاݙے حق دی دعا منگنا۔ ہمیشہ او گھر وسدے راہون، جنہاں گھراں تے مرشد عباس دا علم لہراوے۔ سیداں، میں ڄاݨنا ہر بندہ گھروں اے نیت کر کے آئے جو انہاں بیبیاں کوں پرسہ ݙیوں، جیڑھیاں بیبیاں ہک ݙو دے جنازے توں نئیں، 72 دے جنازے توں اوکھیاں ٹریاں۔ ایویں ٹریاں جیویں لڳدی کجھ نہ ہو۔ ݙو ویݨ میں پڑھݨن تے اس امام دی میں غربت پڑھݨی ہے، جئیں امام دیاں، حاجی صاحب، وطن تے 18 دھیاں ہن، 19 پتر ہن، ایݙی غربت وسی جو جنازہ، زبان تے رکھ ݙیو، گونگے تے نہ ہو، مزدوراں چایا۔ کائنات اچ کوئی ایہو جیہاں مظلوم ہے؟ کوئی ہے تاں میکوں ݙکھا۔ وطن تے 77 اولاداں، ایݙی غربت وسی جنازہ مزدوراں چایا۔ باب الحوائج پن گھن، دل دی جیڑھی دعا وی گھن کے ٻاہویں۔ باب الحوائج حاجت منداں دا دروازہ، جتھاں ذوالقرنین دعائیں قبول ہوندیاں۔ کائنات اچ انہاں توں وݙا حیلہ وسیلہ ہے ہی کوئی نہ۔ جنہاں دے عقیدے بلند ہن تاں دعائیں تاں مولا عباس دے علم تلے پوریاں تھی ویندن۔ مصائب پنی ہوئی خیرات ہے۔ ݙو ویݨ میں پڑھداں، بھائی نہ آندے تاں میں گھنٹے ہی پڑھاں۔ پہنچ ڳئے، مالک زندگی دراز فرماوے۔ صلوات پڑھو سارے بابا سے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بس بابا، انتظار نہیں۔ خون دی قلم دا لکھا ہویا ویݨ پڑھداں۔ نوکر سید۔ میں پیا آہداں میں اوں قیدی دا واقعہ پڑھداں۔ اللہ تہاݙی زندگی دراز فرماوے۔ جنہاں سمجھا انہاں ہائے کیتی۔ میں اوں قیدی دا واقعہ پڑھدا، جئیں تنگ زندان ہنڈایا۔ کچھی آلیاں، جیکوں 14 سال دے عرصے وچ آسمان نظر نہیں۔ اللہ ماں، اللہ ماں، جی بابا، جی، جی ماما، جی قبلہ۔ جیکوں 14 سال دے عرصے وچ آسمان نظر نہیں۔ کوئی ہے جیہا قیدی تاں ݙکھا، جئیں 14 سال کھڑ کے گزارے ہوون۔ جیکوں 14 سال دے عرصے وچ آسمان نظر نہیں۔ قمر بھائی، بڑی منظور مجلس ہے، اللہ تہاݙے مرحومین دی مغفرت فرماوے۔ غلام زوار سے۔ میں اوں قیدی دا واقعہ پڑھدا، جئیں تنگ زندان ہنڈایا، ہو جیکوں 14 سال دے عرصے وچ آسمان نظر نہیں۔ اڳلی سطر سمجھیں حسین دے ناں تے۔ آہدا پیا جیندا 25 رجب کوں فجر ویلے ہارون اعلان کرایا، کمینے آہدے ودن کوئی قیدی مر ڳئے، زندان دے وچ جیندا وارث کوئی نہیں۔ اوئے او قیدی مر ڳئے۔ جی بابا، جی بابا، جی، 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 میں نوکر ہاں زوار صاحب۔ کوئی قیدی مر ڳئے، زندان دے وچ جیندا وارث کوئی۔ بسم اللہ کراں۔ نوکر سیدزادہ، بسم اللہ کراں۔ جیندا 25 رجب کوں فجر ویلے ہارون اعلان کرایا، کمینے ودے آہدن کوئی قیدی مر ڳیا ہے، زندان دے وچ جیندا وارث کوئی نہیں۔ امیر بندہ ہے، امیر بندہ جئیں ہائے نہیں کیتی۔ جی بابا، جی، جی۔ جی قبلہ، جی۔ کوئی قیدی مر ڳئے زندان دے وچ، جیندا وارث کوئی نہیں۔ بس ہک ویݨ دی اجازت منگنا، جیڑھے ویݨ دی دھرتی عاشق ہے یا جیڑھے ویݨ دی عطا ہے، میں پڑھ ݙیواں۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، میں منت کݙاں نہیں کیتی سیدا، ہتھ ٻنھ کے تیݙی منت کرینداں۔ ہر غربت تے مرضی نال رنا کر، ایں ماں واسطے منت پیا کرینداں، ایندے غم اچ کوکا مار کے روویں۔ ایں واسطے منت کھڑا کرینداں، امام دیاں وطن تے 77 اولاداں ہن۔ ایݙی غربت وسی جو جنازے تے رووݨ آلا کوئی نہ۔ اللہ ماں، جی بابا، جی، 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 سید، جی، میں نوکر ہاں بابا، نوکر ہاں۔ ویسے تاں مدینے آلے سارے سید مظلوم ہن، پر وکھرا مظلوم رضا دا بابا، جئیں امام دیاں وطن تے 77 اولاداں ہن۔ ایݙی غربت وسی، نہ کہیں پتر دی قبر مدینے، نہ کہیں دھی دی قبر مدینے۔ ایݙا اڄڑئی رضا دا بابا جو قبراں نال قبراں نہیں رلیا۔ حوصلہ، حوصلہ میݙا ویر، حوصلہ کر۔ جی بابا، جی، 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 میں نوکر ہاں۔ نوکر ہاں ہر عزادار ماتمی دا۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ پاکستان دا قانون ہے، زمانے دا دستور ہے، کچھی آلیو، جیݙا وݙا کوئی مجرم ہووے، چاچا تیݙی چٹی ݙاڑھی دی قسم، جݙاں اوکوں پکڑ کے جیل اچ گھن آوے، اوندے زیور لہائے ویندن۔ ایݙا وݙا مظلوم ستواں امام، جیندے مرݨ دے بعد زیور نہیں لتھے۔ حوصلہ، حوصلہ بابا، حوصلہ کریں۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، تہاݙیاں روندیاں اکھیں کوں ݙیکھ کے خون دی قلم دا لکھا ہویا ویݨ پڑھݨا چاہنداں۔ میں پیا آہداں قرآن دے ستویں او قاری کوں ملی تانگھ سجدے۔ سر تے ماتم۔ نوکراں، او کھڑ کھڑ زندان دیاں او سیخاں تے ݙیکھے ول ول وطن دا راہ۔ روݨ بابا۔ جی بابا، جی، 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 جی۔ کھڑ کھڑ زندان دیاں سیخاں تے ݙیکھے ول ول وطن۔ کوئی ہے کائنات اچ اڄاں غریب؟ جی بابا۔ قرآن دے ستویں او قاری کوں ملی تانگھ سجدے۔ جی بابا۔ او کھڑ کھڑ زندان دیاں سیخاں تے ݙیکھے ول ول وطن۔ اڳلی سطر سمجھائے۔ ٻہوں حسرت ہئی ملاقات کیتے، آ ویندا کتا رضا۔ ماتم کرو۔ او بغداد اچ آ کے او ݙیکھے ہا بابے دی مقتل گاہ۔ روݨ بابا۔ جی بابا، لکھ واری آکھاں، ٻہوں حسرت ہئی ملاقات کیتے، آ ویندا پتر۔ تساں نہیں سمجھی ڳل۔ او بغداد اچ آ کے او ݙیکھے ہا بابے دی مقتل۔ جی سائیں۔ بسم اللہ کراں۔ چلو روکئی۔ تت وت اڳلا ویݨ سݨ۔ زندگی دا پتہ کوئی نہیں، اللہ ڄاݨے کیڑھے موڑ تے مک ونڄے۔ کچھی آلیو، زیور تھک پئے، قیدی نہ تھکیا۔ ہے تاں کر چھوڑ، ہے تاں کر چھوڑ۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، زیور لہہ ڳئے۔ مدت توں بعد اپݨی حویلی چ آئے، جݙاں دھیاں کوں پتہ لڳا جو بابا آ ڳیا ہے، پیو دے چگردوں حلقہ بݨایا نے، کوئی پیو دی چٹی ݙاڑھی چم کے آہدی ہے، بابا تیکوں کوݨ مریندا رہیا ہے؟ بابا تیݙے منہ چوں خون کیوں پیا وہندا ہے؟ خون دی ملگاں اڳاں تے ودھی ہے۔ پیو دی ݙاڑھی چم کے رو رو کے آہدی ہے، کیڑھے جرم دے وچ تساں قید ہو بابا، تہاݙی کیوں سنگی؟ ماتم کرو۔ او اساں سݨیا ہے تنگ کوٹھڑی ہے، نوے ملدی ٻہݨ دی جاہ۔ جی بابا۔ ألا لعنة الله۔